کافر و حضرات طلب جنمی جنہیں سور اعتقاف نے نبوت پر مسجد آباد چھوڑ دے اے مسلمان گامر ہدایت چھوڑ دے معاشر و پاس چھوڑ دے رب زلجلال تک تھن میں سبیل کن پیدا چھوڑ دے رہا ہوں حضرات صلی اللہ والا یو ایک اقتصاد میں دعا ہے پروردگار عالم جی کراچی میں مسجد پہ ہوں اعتقاب شکر کن اور اعتقاب استقبال شکر کن تو انا دیکھا نظر و نیاز شنگر کن دیکھا انتظامی صورت ہوں سن ہوئی خدمت بکھر کن گامی نیمی یک پہ تمام نیک تمنا کن بھی امی توفیق و کیا اللہ پروردگار عالم دی ریاضت مشن کو دنیا والوں خود یا مت ہو صبح نشی یری رضا مندی یو ہی نہیں اپنی تسکیر زب چنو قد اگنہ من تزکا چھتھی کا نجا سو سوزی تسکیر نفت بیسنا میرے یاد اس کو کاہین پر وٹگار دنیا کی مخالفات بیسے بیس میرے نجا کی لنبی اپنی پر وٹگار میرے یا نجا کی لنبی ثابت قدم کی توفیق شدد شاہ پر وٹگار نیزال حاجران مجلس میں بیسے صاحب نظر و نیاز نتی کا انتظامی عمر کن انجام کن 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 گامی سنی کن ایک پی نیک کا منزہ گاما بھی امی توفی بچ گیا اللہ دو چی بیمار اندر شفاہ کاملہ مستمرہ شدی بشی اللہ دو چی بے اولاد دیبا تمتا اندر نیک اولاد بچ توفی شدی بشی اللہ صاحب اولاد کن گامی اولاد کن ہر قسمی بلانا بنجتی شتا نشون سے ہویا اللہ پر وردگاہ دونہ داگاہ تعلیمی ادارے چیئے در تعلیم یتنا آلہ تعلیم کن لوگ تھی توفیق بچ گیا اللہ تمام امتحانات انشاندار کامیابی شدی بشی اللہ پر وردگاہ اندرون ملک بیرون ملک مساہرہ کے یتن گاما صحت سلامت کون لوگ سے تن میں توفیق بچ گیا اللہ پر وردگاہ جی روحانی نظام کو پوری دنیا ہی کھٹ چکی ہے اہل سلائے میں توفیق شدی بشی اللہ مغفرت شدی بشی اللہ جگہ جگہ کا مساجد کن جو سنا یہی بندگی بھی اللہ دلی سہولت کن تو بہن دیو گا گا منزل مساجد تعمیر کا سندہ دولہ سہولت ملے نیتنا دی مسجد دی تعمیرات حصہ لین کر گا ملا جنت نے اعلیٰ مقام کنی آر شدی بشی اللہ انوائی پاکستان ہر جگہ کا جس سہمہ چین حقا پہ نظریات جواب نیتنی یا اللہ انوائی پاکستان رائی سارمون ہر علاقے سارمون لا ہر باطل قربان نجے سے مقابلہ گئے بھی اور خول افسد مدفر شدی بشاہ اللہ اللہ استحکام نا سلامتی شدی بشاہ اللہ آفات پاکستان لا فت مدفر شدی بشاہ اللہ اللہ دیوار دونوں سوچ گی تیر سمتریوں میں نہیں اتنا رہے خولا ترجیحاً اپارمین وائی پی دوسری شدی بشاہ اللہ آفاری حضرات ملازم تک خولا سوچوں سے کاروبار میں ملازمت سے تفریح شدی و شاءاللہ جو لگا بندہ و خدا سکی سوچے سنین انجیک کا منع چکنے دیکھا دعا لکھوں سندہ یا علیم امبائی جزا سے صدو جن صبح نشیر خوب سنین میں توفہ حجات کن شخمور بھی امی توفی بچ گیا اللہ تقابل من نعین اکان تسمیر علیم و توب علی نعین اکان ستواب رحیم شیر احمد اللہ رحمد اللہ رحمد اللہ मौसी ने शादी
शायद इधर चाची वालों ने हमारा बताया वो बंदा है चार छह साल से दिखे बाकी में मंजूरी पता करा जी प्रोग्राम छो दो हजार से मैं उसे आधारी लेकर खुलो आधारी लेकर खुल हो से बता सोच मानी सुना ही आधारी लेकर खुल हो से ग्राम न्यास सारे जी खुल पहले भी पहुंचा तो वहां से सिकेदार जी बोलो इस्तेमाल करते उसकी कोई आज उसके कोई आवाजी है कि वो यहाँ दो के मुकाबला व्यक्ति फिर हम उस इमादे कम्युनिटी को इमानिया लोगों को ग्रुप को हम कोई ग्रुप तस्वीर नहीं कहते ना कोई मजहब मजहब तस्वीर करते हैं ये चंद नफा परस लोगों का हुआ काबिला होता है छोटा है नहीं बात